اري هيڏانهن، شادي ۾ هو شيء لڳارائي اٿئون نه، جنهن مان ڀنڀٽ ۽ ڌوئون نڪرندو آهي. لڳي ته سري نه ماڻهن کي ڪي اسٽيج تي گهوٽ مان آئي آهي. توهان اجوء کي ايڪيسي جو هار نه پائجائوس، اي يارهيسي جو هار ڳچي ۾ وجهي ڇڏجائوس، ڇو ڪي هن به توهان کي يارهيسي جو هار ئي پاتو هو. عليشا، من تون ڌيان رک نا، جو به شادي ۾ تيري سي ميڪ اپ ڪرائي ان ڪا پئسي لي لينا، من مين ايڪ روپيا به نهين دونگي. اري ڀاڀي هنن ته شادين ۾ ايڏا وڏا وڏا ڪم وارا رکيا اٿن. تان ڏٺو ئي هوندو نه وڏي وڏي شادين ۾ گل ڦيڪڻ وارا به ڪوٽ پينٽ ۾ هوندا آهن. اري ٻڌو لاڏن ۾ منهنجو ڊانس ٻئي نمبر تي هلارائي ڇڏجو ماڻهو ته ڏسن. اور تون به ٻڌ پنهنجي دوستن کي چئي ڇڏجي جڏهن مان ائين ڪيان نه آ آ ته هو تاڙيون وڄائي ڇڏين. آ آ سور ٿي ويو. راجو کي هڪ بار فون ڪيو اٿئون نه بار بار فون نه ڪجو. ان جو من آهي ڪي گهر جي هڪ هڪ ڀاتي کي الڳ الڳ فون ڪرون ڇو؟ راجو تنهنجي پٽ جي شادي ۾ تنهنجي نراڻ جي ڏيراڻي جي ڦڦيء جي گهوٽ جي سوٽ اهو پنڪ ڊريس ۾ فوٽو کچائي هئي نه اهو فوٽو ته مون کي موڪلجان مان به اهڙي ڊريس سبائيندس. دودي تون سمجهين نه ٿي جيڪو جيڪو مٺائي ڏنو نه ان جي مٿان ڪلو ڪلو ٻيو مائو ڏئي ڇڏندس ان جي مٺائي ان کي ئي واپس ڏئي ڇڏندس پوء جو ڪوئي ڏوراپو ئي نه رهي. اري هيڏانهن مان شادي ۾ پنڪ لهنگو به پايان تان به ڪجهه پنڪ پائي ڇڏجو. مان به پنڪ لهنگو سبائي ڇڏيان.